ساليو à tous. فيديو النهاردة بتاعنا هنتكلم فيه عن باقي إجابات الأسئلة بتاعتنا. هنحل فيه باقي أسئلة منهج الصف الأول الثانوي، وهنتكلم بالتحديد على الدرس التاني في الوحدة التانية. نبدأ بأول جزئية تخص الكيستيون بتاعتنا في الليسون بتاعنا دلوقتي، ليسون 2 يونيتي 2. هي جزئية الكومبريونسيون اللي هي قطع الفهم. أول إكزرسيس عندنا بيقول لي ce document puis choisis le bon groupe. هنقرا التكست ونختار الإجابة الصح. طبعا عندي الشكل بتاع التكست بتاعي عامل زي الإيميل de Luca Richard من luca @yahoo.com à Sylvain Legrand les Sylvain @yahoo.com والobjet présentation بيقدم. Salut à tous. Je vous présente mes copains. Hi أو hello everybody. Je vous présente mes copains. أقدم لكم أصدقائي. Voici Thomas. C'est un copain du basket. دوت توما. ها هو توما. C'est un copain du basket. صديق من الباسكت، من لعبة الباسكت. Il est désordonné. هو غير منظم et sympathique ولطيف. Voici Mathilde. ها هي ماتيلد. C'est une super copine. هي صديقة من على الإنترنت أو صديقة مراسلة يعني بالإنترنت. Elle est romantique et timide. هي رومانسية وتيميد خجولة. Voici Clément. ها هو كليمون. C'est un voisin. هو جار. Il est timide خجول et gourmand وشره أو بيحب الأكل. Voici Alice. ها هي أليس. C'est une amie du lycée. صديقة من المدرسة. Elle est bavarde et intelligente. هي بتكون bavarde يعني talkative أو بتتكلم كتير et intelligente وذكية. أليس إيه؟ أول كيستيون عندنا أليس إيه؟ طبعا أليس إيه الصفات بتاعتها؟ هو قال إن هي bavarde و intelligente، فهتكون أليس إيه bavarde. توما جو où؟ Thomas joue où؟ طبعا توما هو كان copain du basket، alors il joue du basket. هو بيلعب باسكت. Alice est une amie du lycée ولا une camarade de classe ولا une copine du quartier ولا une super copine. طبعا هو أليس قال إن voici Alice c'est une amie du lycée، صديقة من المدرسة، فهتكون هي دي الإجابة بتاعتنا. Luca est le voisin de. Luca est le voisin de. Luca جار مين؟ كليمون ولا ماتيلد ولا سيلفان ولا توما؟ طبعا هيكون كليمون، لأن لوكا هو اللي كتب الإيميل عندنا وقال كان بيقدم لنا فواسي كليمون على إنه جاره، كليمون على إنه جاره، فهيكون لوكا et le voisin de كليمون. نروح للإكزرسيس اللي بعده. Lis ce document puis choisis la bonne réponse. هنقرأ الدوكيمنت اللي قدامنا أو التكست اللي قدامنا et choisis la bonne réponse ونختار الإجابة الصحيحة. الديالوج اللي قدامنا أو الحوار اللي قدامنا بيدور ما بين سيزار وأدلف. سيزار بيبدأ comment tu t'appelles؟ اسمك إيه؟ moi c'est أدلف، أنا أدلف. tu as quel âge؟ عندك كام سنة؟ j'ai 15 ans، عندي 15 سنة. ton anniversaire c'est quand؟ ton anniversaire c'est quand يعني عيد ميلادك بيكون إمتى؟ le 8 mai، le 8 mai يعني 8 في شهر مايو. Moi, je suis née le 10 mars. أنا اتولدت le 10 mars يوم 10 مارس. Tu as des frères et des sœurs؟ عندك إخوات ولاد أو بنات؟ Oui, j'ai un frère et une sœur. أيوة عندي أخ ولد وأخت. Ils ont quel âge؟ Ils ont quel âge؟ عندهم كام سنة؟ Damien a 6 ans. Damien عنده 6 سنين et Karine a 9 ans. Oui, Karine عندها 9 سنين. نشوف الكيستيون بتاعتنا. أدلف et داميان. أدلف et داميان كوبان أصدقاء ولا فوازان؟ جيران ولا بروفيسور؟ مدرسين ولا فخير إخوات؟ طبعا هو فخير، لأن أدلف قال إن هو إلى ان فخير et une sœur، وكان الفخير بتاعه اسمه داميان.
كارين كارين عندها 6 ans 6 سنين ولا 10 ans ولا 9 ans ولا 8 ans. طبعا هي كانت 9 ans. Ce document est un dialogue entre. النص اللي قدامنا دوت dialogue entre 5 personnes 5 أشخاص 2 personnes 3 personnes 4 personnes. طبعا هو entre 2 personnes كان أدلف et Césaire seulement هما 2 بس. أدلف est né. أدلف اتولد في شهر إيه؟ en mai ولا en mars ولا en juin ولا en juillet. طبعا هو قال إن هو الانيفرسير بتاعه كان 8 mai فهيكون en mai. التكست اللي بعده أو الإكزرسيس اللي بعده lis bien ce document puis choisis le bon groupe. Bonjour mon ami. صباح الخير صديقي. Je t'invite à fêter mon anniversaire. أنا بعزمك على احتفال عيد ميلادي. Salut, ta fête c'est quand? هاي, ta fête c'est quand? حفلتك إمتى؟ Le 27 mai يوم 27 ماي de 18 à 19 من الساعة 17 ل 19. طبعا الساعة 17 اللي هي الساعة 5 والساعة 19 اللي هي الساعة 7. فبيقول له à la fête on danse le rap. في الحفلة هنرقص راب. فقال له oui bien sûr mais après la fête. طبعا بالتأكيد هنرقص mais après la fête لكن بعد الحفلة nous regardons la télé هنتفرج على التلفزيون. طيب أول سؤال عندنا ce document إيه؟ الدوكيمنت دوت عبارة عن إيه؟ lettre ولا فيش ولا ديالوج ولا ميل؟ طبعا هو un dialogue. سامي est né. سامي اتولد. عيد ميلاد سامي كان إمتى؟ le 20 mai يوم 20 مايو le 7 mai 7 مايو le 17 mai 17 مايو ولا le 27 mai؟ طبعا le 27 mai. وهنا لازم نكون حافظين الأرقام. هو الفكرة كلها هنا التريك إن أنا أبقى عارفة الأرقام بالفرنسي. Après 19 بعد الساعة 19 أو الساعة 7 سامي et Jean regardent هيتفرجوا لا دانس ولا لا تلفزيون ولا لا فات ولا لو ماتش. طبعا هو قال après la fête بعد الحفلة والحفلة دي اللي هي كانت آخرها الساعة 19 19 nous regardons la télé ولا تيلي هي abréviation أو اختصار لكلمة تلفزيون فهيكون regarde la télévision. سامي et Jean sont سامي وجان بيكونوا deux amis ولا deux frères ولا deux voisins ولا deux camarades. طبعا هما deux amis. ليه deux amis؟ لأن هو أصلا بدأ الconversation بتاعته أو الديالوج بتاعته بسالو mon ami. هو قال له already mon ami. طبعا في الكومبريونسيون احنا دايما الإجابات بتكون من جوه التكست. يعني أنا ما بخمنش حاجة من بره الموضوع. لازم تكون المعلومة دي مذكورة جوه التكست عندي. نروح للإكزرسيس اللي بعده numéro 4. Lis bien ce document puis choisis la bonne réponse. هنقرا ونختار الإجابة بتاعتنا. أول جزئية بتقول bonjour je m'appelle Cécile. صباح الخير أنا اسمي سيسيل. J'ai 14 ans عندي 14 سنة. Mon anniversaire c'est le 3-10 عيد ميلادي 3-10 13. Je suis sociable أنا اجتماعية et serviable وخدومة. J'ai un frère عندي أخ il s'appelle Martin اسمه مارتن. Salut, moi c'est Eric. Hi, أنا اسمي إيريك. J'ai 17 ans عندي 17 سنة et je suis en 3e année وأنا في سنة تالتة. Je suis né le 17-12 أنا اتولدت 17-12. Je suis romantique أنا رومانسي. J'ai une sœur عندي أخت elle s'appelle رولا اسمها رولا. Salut tout le monde. Hello everybody أو hi جميعا. Mon prénom est Brigitte. اسمي الأولاني بريجيت. جي 15 عندي 15 سنة. Mon anniversaire عيد ميلادي c'est le 24/6 يوم 24/6. Je suis timide أنا خجولة. J'ai un frère et une sœur عندي أخ وأخت. نشوف الكيستيون. إيريك إيه؟ طبعا إيريك إيه هو هنا قال إن أنا je suis romantique. فإيريك إيه romantique. سيسيل est née le. سيسيل اتولدت امتى؟ طبعا سيسيل هي كانت أول حد بيتكلم عندنا في التكست وكان عيد ميلادها 3-10 طبعا 10 ده اللي هو شهر أكتوبر فهتكون 3 أكتوبر.
Martin et Cécile sont. Martin وسيسيل بيكونوا. طبعا هو frère et sœur لأن هي قالت j'ai un frère il s'appelle Martin. À 15 ans مين اللي عنده 15 سنة؟ مين في التكست عندنا قال إن هو عنده 15 سنة؟ كانت Brigitte. Brigitte à 15 ans. نروح للإكزرسيس اللي بعده numéro 5. Lis ce document puis choisis le bon groupe. عندنا ديالوج طبعا entre Marie et Jeanne. Salut Jeanne, ça va? Hi Jeanne, كويسة. Merci, bien merci. كويسة, شكرا. Qu'est-ce que c'est? ما هذا؟ إيه ده؟ إيه اللي معاكي؟ C'est un lecteur MP3. C'est un lecteur MP3 اللي هو ال MP3 يعني. بنسمع طبعا عليه الأغاني والحاجات دي. Pour l'anniversaire d'une copine عشان عيد ميلاد واحدة صاحبتي. Une copine et comment elle s'appelle؟ صديقة. طب ودي اسمها إيه؟ فقالت لها ليا. اسمها ليا. Elle a quel âge؟ عندها كام سنة؟ 14 ans. Et son anniversaire c'est quand؟ وعيد ميلادها إمتى؟ فقالت لها le 19 octobre. تشاو. يوم 19 أكتوبر. تشاو باي باي. ليا إني. ليا اتولدت إمتى؟ طبعا هو العيد ميلاد بتاعها قلنا إن هو 19 أكتوبر. فهتكون ليا إني en 19 أكتوبر. ليا ليا عندها 14 ولا 13 ولا 12 ولا 15 ans. طبعا هي 14 ans. Ce dialogue se passe entre. الديالوج دوت ما بين deux garçons ولدين ولا deux filles بنتين ولا un garçon et une fille ولد وبنت ولا deux garçons et une fille بولدين وبنت. طبعا هنا الحوار ما بين جان وماري والاتنين بنتين فهيكون deux filles. Le cadeau est. الهدية هتكون الهدية اللي هي جايباها لصاحبتها bracelet أو اللي هو الإنسيال. une maquette المجسم. un lecteur MP3 MP3 ولا une raquette mother bracket. طبعا هي كانت الهدية اللي بيتكلموا عنها في الديالوج un lecteur MP3. un lecteur MP3 اللي هو ال MP3. بكده خلصنا الجزئية الخاصة بالcomprehension بقطع الفهم. ميرسي وأشوفكم في الفيديو اللي بعده هيكون على السيتواسيون. au revoir.